دا جنازہ چائی ودے۔ ویل ودا کریندے۔ چترال آلیو پچھو میرے کول مشتاق شاہ، جیڑھا کلیاں بھیݨ دا جنازہ چائی ودے کڑیاں نال، ݙکھی تاں بڑا ہوسی۔ ݙکھی اس توں زیادہ جو اوندی بھیݨ دے اگر زیور کائنا ڳیا۔ سید آہدے میں گناہگار سجادہ۔ سیدہ دی کہنا پردہ بݨایو، پردہ بݨیا، امام نے عبا لاہی ہے، عورتاں دی دید کفن تے پئے ڳئی ہے۔ ہک بی بی پہلوں آہدی سکی بھیݨ ݙس۔ بھرا سکا ہووے ہا، کفن اے نہ پواوے ہا۔ رت ودی ہے میرے امام دی۔ فرمایا مجبوری۔ کیڑھی مجبوری؟ سیدہ دا مسافر میں مدینے دا، او میں تیری غریبی ہے، کفن دی جا۔ میں انہاں راہ تے ٹریا، جتھوں زین العابدین بھیݨ دا جنازہ چا کے ٹریا۔ میں اتھے ویݨ کیتے، ماتم کیتا۔ مسافراں دے قبرستان پہنچے، میرا امام، کٹی کٹائی قبر ملی ہے۔ تختی لڳی ہے، سکینہ بنت الحسین۔ عرب دا رواج ہے، کوئی احسان کرے، احسان دے بدلے اوندے ہتھ چمدے۔ سیدہ دا کون مہربان، سامݨے آ، تیں میݙی بھیݨ دی قبر بݨائی ہے، ہتھ چماں۔ پاسے نال آواز آئی، مولا ہتھ نہ چمو، میں تہاݙا نوکر ظافر جنڈا۔ کربلا ٻیٹھے، تیݙے بابے آکھے شام ونڄ، میݙی دھی مر ڳئی ہے۔ میرے سجاد نوں قبر بݨا ݙے۔ اوندی بھیݨ دی قبر بݨا، بھیݨ نوں قبر اچ سمایا۔ تعویذ قبر بند کریندا آندے۔ باقی ڈیرے آلے پاسوں بند کر ݙے۔ زین العابدین سراندی۔ اچانک جگر تے ہتھ رکھے۔ اے کوئی درد بھلسی میݙی بھیݨ۔ امام محمد باقر فرمیندے، بابا، کیڑھا درد کھا ڳئی؟ سید باقر ݙیکھ تاں سہی، کوئی قیدی جے مر ونڄے، اوندے زیور لہائے ویندے، میں کیݙا غریب ہاں، اوئے کڑیاں۔ تعویذ قبر بند ہو ڳیا۔ کئی واری نشان مٹائے تے وت بݨائے، مٹا کے اٹھے لڳے۔ امام محمد باقر فرمائے، بابا، نہ مٹاؤ، کدی تاں کوئی آسی، تساں قبر دا نشان مٹیندے ہو۔ فرمایا، باقر روک نہیں، 11 محرم یاد ہی، کربلا یاد ہی، او گھوڑے سوار یاد ہی، او لمبے نیزے والے۔